إذن في هذا البث المباشر إن شاء الله غنتعرفوا كيفية تحديد دومين أو بيان ديتيرميني لونسومبل دي ديفينيسيون دي فونكسيون أو بأصح العبارة دومين دو ديفينيسيون أو دي دو إف. إذن مي كنسمع دومين ديتيرميني لونسومبل دي ديفينيسيون دي فونكسيون هي دومين دو ديفينيسيون هي كنرمزوا ليها باش بدي دو إف دومين دو ديفينيسيون دو فونكسيون سي بيان. بون غناخد واحد المجموعه ديال لي زيكزامبل ونركز عليهم، غنحاول كل بارتيه غناخد فيها بزاف ديال الامثله باش يولي مفهوم هادشي مزيان. دونك غنحاولوا ناخذوا اف دو واحد، اف دو اكس 1، اف دو اكس 2، اف دو اكس 3. هادو سو سون دي بولينوم. اذا كومون ديتيرميني لونسومبل دو ديفينيسيون ديال هاد لي فونكسيون بهاد الشكل هذا، مي كيكونوا عندنا لي فونكسيون كيتكتبوا في سطر واحد، دونك سو سون دي بولينوم. اذا نجيب النسبه دو دو اف ان، اذا دي دو اف ان ايغالا مباشره اغ. بوركوا؟ كار دابا بغينا نجيستيفيو الجواب ديالنا، كار اف ان est une fonction polynôme. Donc, est une fonction polynôme. C'est bien. Maintenant, toutes les fonctions polynômes, ce sont des fonctions définies à R. Bien, maintenant, x. دالة كتكتب على شكل سطر واحد كتسمى بولينوم. نمشيو دابا لدو دو اف دو، شحال هي دو دو اف دو؟ اوسي دو دو اف دو ايتيكال اغ، او بيان الا بغينا نكتبوها بطريقه اخرى من موال لانفيني فيغا بليس لانفيني. جيستيفيكاسيون كار كذلك كار اف دو ايتان فونكسيون بولينوم. نمشيو دابا لدو دو اف 3، دو دو اف 3 اوسي كتساوي كذلك اغ. كذلك كار او بيان باسكو اف 3 ايتي اون فونكسيون بولينوم. الوغ تو لي فونكسيون بولينوم او بيان تو لي فونكسيون بولينوميك سو سون دي فونكسيون ديفيني اغ. بمعنى فين ما كتكون عندنا شي فونكسيون اللي هي فونكسيون بولينوم كنقولوا هي داله معرفه على اغ. بوكوا؟ باسكو هاد اي عدد عطيناه الاف كيعطينا ايماج كتقبل صوره. سي بيان. اذا ابخي هاد لي فونكسيون بولينوم غنمشيو لي فونكسيون يعني التيب الثاني ديال لي فونكسيون وكهما لي فونكسيون راسيونيل. إذن شنو قلنا؟ تو لي فونكسيون بولينوم سو سون دي فونكسيون ديفيني ا ار. إذن هذه البارتي الأولى ديال لي فونكسيون. من بعد غنمسح لي فونكسيون اللي هما بولينوميك أو بيان لي بولينوم وغندير لي فونكسيون كي إكخير سو فورم اللي بيان كيتسمى لي فونكسيون راسيونيل. سي بيان. مي كنقول لي فونكسيون راسيونيل سو سون دي فونكسيون كي إكخير سو فورم ديال كي دو إكس باغ إكزومبل على بي دو اكس يعني داله على داله. سي بون. او بيان نكتبهم بهذه الطريقه المبسطه، اف دو اكس كتكتب على شكل مثلا ا اكس لي فونكسيون راسيونيل. سي بيان. كومون ديتيرميني دومين دو ديفينيسيون ديال هادي؟ كنديرو دي دو اف ايغال. سي بون. كيلكو سوا كيلكو سوا اكس يعني كيلكو سوا اكس ابارتيان ا ار تيل كو
هاد العدد اللي كيكون هنا في المقام مالو خصو يكون كيخالف بيان سور زيرو ديفيرو ا زيرو سي بيان. إذن من هذه كنحدد هذا هو سانتاكس ديال كومون دي تيرميني دومين او بيان لونسومبل دي ديفينيسيو دي فونكسيون، كيفاش كنحدد مجموعة التعريف ديال الدالة الجذرية. سي بيان بون، إذن نحاولوا ناخذوا دي زيكزامبل باش نزيدوا نشرحوا بهم هاد لي فونكسيون اللي هما غاسيونيل، ونعطيو بزاف ديال الأمثلة ديالهم باش يتفهموا صفة نهائية. سي بيان، اذا ناخذو كوم اكزامبل الاول دي دو اف، او بيان ناخذو اف 1 مثلا دو اكس ايتيغال مثلا 2 اكس موان 1 سور اكس موان 3 باغ اكزامبل. اذا دي دو اف ايغال كيلكو سوا اكس ابارتيان ا ار، يعني مهما يكون اكس ينتمي الى ار عندنا المقام، يعني نفس الشيء المقام يخالف 0 x-3 ديفيرو كوا ديفيرو ا 0 سي بيان. الوغ عندنا x-3 ديفيرو ا 0 يعني x ديفيرو ا 3 سي بيان. وكنجي وكندير دي دي اف 1 ديالي بهذا الشكل ديما توجور من موال لانفيني حتى لهذا العدد هذا، l'intervalle toujours ouverte à côté de 3 et mieux moins 3 vers a plus l'infini. C'est bien. Hada l'exemple le premier. Nakhdo l'exemple tani w tal w rabi et ainsi de suite hatta on complete carrément ou bien ga l halat dial les fonctions rationnelles. C'est bien. Ida mithal akhar. C'est bien. ناخذ كوم اكزامبل دي دي اف سي بيان مسحو دابا هادي، حنا مازال او نيفو ديال لي فونكسيون غاسيونيل. ناخذو اف 2 كيل كو سوا اكس ابارتيان ا ار تيل كو، هاد المقام خصو يكون ديفيرو ا 0 اكس كاري موان 4 ديفيرو ا. كومون غنتخلص من هاد الاوكاري؟ بهاد الطريقه x carré moins 2 à la puissance 2, déféro à 0. C'est bien, nous avons le moutatabika m, x moins 2, facteur de x plus 2. Déféro à quoi? À 0. C'est bon. Ou hakda daba, adjina had x moins 2, déféro à 0, et, pardon, e, x plus 2 déféro à 0. C'est bon. Donc, il y a x. Il y a déféro à 0. Ou il y a y a i. C'est-à-dire qu'on déféro à 0. Alors, on écrit i. C'est bien. Bon. Donc, il y a x moins déféro à 2. Et x déféro à moins 2. C'est bien. Bon, au final, je vais en prendre. Je vais en prendre le même de df de ce que ça est égal toujours min moins l'infini. Mais quand on peut dire min moins l'infini, je connais le عدد li asghar moins 2 asghar min le عدد idnan. Idan min moins l'infini vers moins 2. والعدد اللي كنسالي به كنبدا به انيو من موان 2 حتى العدد اللي جا اللي هو 2 انيو من هذا العدد كذلك جيسكا بلس لانفيني او بيان جيسكو بلس لانفيني. وهنا حددت الدومين دو ديفينيسيو او بيان لونسومبل دو ديفينيسيو ديال هاد الداله ديالي هادي. سي بون، دونك من بعد ما خدينا المثال الثاني نحاولوا ننتقلوا لمثال الاخر ونزيدوا نخدموه حتى هو كذلك. ناخذوا اكزامبل الثالث اف دو اكس باغ اكزامبل 3 ايت ايغال مثلا اكس موان 1 او موان 2. هنا ما كناخذوش اعتبار اكس على بويسونس 2 موان 3 اكس بليس 2
سي بيان. هاد الحاله هادي شنو ناخذ؟ كذلك ديما كندير دي دو اف 3 ايتيغال كيلكو سوا اكس ابارتيان ا اف، بمعنى كيلكو سوا x carré ou bien tel que x carré moins 3x plus 2 déférant à quoi? Déférant à 0. C'est bien. D'abord, on travaille à la bon, donc x à la puissance de moins 3x plus 2 déférant à 0. Donc, on a résoudre cette équation qui est là. Bimana, comment à résoudre cette équation? Bien sûr que ma kinch moutatabika hem, ma kinch emil moucharak, alors delta, on harjbi, moadel diali. C'est bien. Ndakhdina delta, adna a est égal à 1, b est égal à moins 3, ou c est égal à 2. C'est bien. Alors delta, lihia b carré moins 4ac. C'est bien, donc delta, il y a moins 3 à la puissance 2, moins 4 fois 2 fois 1. C'est bien. Et d'un, delta égale à 9 moins 8, yani 1. Donc delta, on a delta qui est delta supérieur à 0, alors admis l'équation, admis de solution le x1, il y a. Règle d'IL à moins B moins racine delta sur 2A et X2 est égal aussi moins B moins B plus racine delta sur 2A. C'est bien. Alors X1, je n'ai pas terminé A, après, donc A, lié 2. 2 fois 1, c'est 1. B, il y a moins 3, ou le moins, il y a 3. Moins racine, 1. Yani, when E, X2, je vais te dire que c'est ça. Il y a 9 tariqa qui est la fin, rafet zaïd. Hna jouj, 3 plus racine, dial h, dial l'adad, 1. C'est ça. Donc, hna, X1. 3 moins 1, parce que racine carrée de 1 est 1. 3 moins 1, c'est 2. 2 sur 2, c'est 1. Et x2, je vais te dire, oui. 3 plus 1, c'est 4. 4 sur 2, c'est 2. Donc, D2F, 3, c'est ce que je vais te dire. Toujours comme ça, même moi, l'infini. Quand je vais te dire, je vais te dire, je vais te dire, donc jusqu'à 1. إنيو العدد اللي كان سالي به كنولي نبدا به اللي هو من واحد حتى لجوج إنيو من جوج جيسكا بلوس لانفيني طونكو ما بقى حتى شي عدد آخر وهكذا غنكونو أون شنا يعني شنا واحد لي زيكزومبل ديال من ديال لي فونكسيون راسيونيل وكومون ديتيرميني لونسومبل دو ديفينيسيون دي فونكسيون راسيونيل سي bien. Donc, monsieur, le troisième cas, il y a les fonctions, il y a les fonctions racine carrée. Il y a les fonctions polynômes ou les fonctions polynômes, ce sont des fonctions toujours définies à R. Il y a toutes les fonctions polynômes, ce sont des fonctions définies à R. Mais les fonctions rationnelles, كنا حاولوا ناخذوا المقام ديالهم يكون ديفيرو ا 0 ما خصوش يكون عندنا 0 هنا في المقام نشوفوا لي فونكسيون راسين كاري اذا كومون ا ديتيرميني لونسامبل دو ديفينيسيون دي فونكسيون راسين كاري سي بيان اذا نحاول نمسح دابا وننتقل للكا التروازيام كا ديال لي فونكسيون راسين كاري سي بيان. الوغ مي كنقول لي فونكسيون راسين كاري سو سون دي فونكسيون كي إكخيغ سو فورم بحال هكا لي هما باغ إكزومبل AX AX بليس بي ولا موان بي ولا نامبورت كيل
Comment déterminer en général les fonctions racine carrée? Quand on dit d de f égale, la même méthode, quel que soit x appartient à r, donc même si on x y est r, on a supérieur ou égal à 0. Ça veut dire quoi? Un nombre les rois positif. C'est bien parce que nous ديما كيكونوا الاعداد موجبه اذا وكنحاول نخدم عليها ناخذ المثال الاول اون اف دو اكس يعني كل حاله درت منها حط 3 اكزامبل اون اف دو اكس ايغالا كوا ايغالا راسين 2 اكس موان 4 باغ اكزامبل موان 5 2 اكس موان 5 سي بيان C'est bien. Alors, là, ce qui veut dire, DDF1, ce qui veut dire, quel que soit X appartient à R, tel que 2X moins 5 supérieur ou égal à 0. C'est bien. Donc, 2X moins 5 supérieur ou égal à 0. Donc, x supérieur ou égal à 5 sur 2. C'est bien. Je dis à 5 dinars ou à 5 sommes ou bien on résoudre l'inéquation. Que tu lis sur forme de l'inéquation quand on va le dire. Et donc, quand je vais dire 2 de f 1, je vais dire moins 5 sur 2 vers plus l'infini. On observe quoi? Que l'intervalle qui est comme à l'autre côté là, qui est comme fermé. C'est bien. Donc, là, l'exemple l'autre. Je suis l'exemple tenu et tête. C'est bien. Donc, il a mis là, il a utilisé d'autres exemples. Nous f de x de tête tenu. Par exemple, on a f de x qui est ce qu'il y a de x carré moins 25. C'est bien. Donc, nous avons D de F2 égale. Quel que soit X appartient à R, X carré moins 25 supérieur ou égal à 0. Il y a une X carré moins 25 supérieur ou égal à 0 à l'autre. C'est bien. Donc, il y a x carré moins 5 carré supérieur à ou égal à 0. Donc, il y a x moins 5 facteur de x plus 5 supérieur ou égal à 0. C'est bien. وهنا مين كتكون عندنا فونكسيون راسين كاري كيكون عندنا بليكو اكس يعني اكثر من اكس وحده اذا هنا اوتوماتيكمون مين كتكون دوزيام دوغري خاصنا او بيان بليكو اكس خاصنا نديرو طابلو تسين الا ما درناش طابلو تسين ما يمكنناش نخرجو يعني راه 100% الجواب ديالنا خطا لا من حاولوا نكملوه سي بيان اذا نحاول ندير طابلو تسين ديالي هنا نكتب هنا اكس موان 5 فوالا نكتب هنا اكس بلس 5 ونكتب هنا في الاخير شنو هو المجموع ديالهم اللي هي اكس كاري موان 25 هادشي هي اللي عطات هادشي هذا C'est bien. Donc, là, moins l'infini, toujours, là, plus l'infini. Elle doit être nil, comme ça. Elle doit être nil, moins 5. C'est bien, Donc, le signe de x positif, on dit, plus, mais quand on s'en a 0, l'échara moins, moins. Là, plus, plus, moins. Moins, moins, كتعطينا plus. Moins, مع plus, كتعطينا moins. وهنا plus. C'est bien. Ou كنجيب بكل بساطة وكندير 2 de F2 est égal. Fin, كاينة positive. كاينة هنا
وكاينه هنا يعني الموجب او الزائد، كاينه هنا وكاينه هنا. دونك مين بادي من موان لانفيني فيغاب موان 5 اينيو من هنا كذلك من 5 فيغ ا بلوس لانفيني. Où on a déterminé l'ensemble de définition d'IL x carré moins 25. Et voilà, x fera 5 carré, khasna automatiquement un carrefage sur le tableau 6. C'est bien. Et dans d'abord, on a un peu on a déterminer ou bien donner le deuxième exemple de la fonction racine carrée, un autre exemple autre de la fonction racine carrée, on compte, on a déjà deux, trois exemples. C'est bien. Nous l'exemple tel ou l'autre pour les fonctions racine carrée. نأخذ f de x par exemple كتساوي f de x est égal racine x شنو كنلاحظ كنلاحظ هذه فونكسيون غاسين ولك مني فونكسيون غاسين كاري وفوسط منها كاينه فونكسيون غاسين. اذا كيفاش كنتعامل مع بحال هاد الحالات هادو؟ غير هي شكون اللي غالبه هي الفونكسيون غاسين كاري. اذا كنحاول ندير دو دو اف هذا ليكزومبل 3 والاخير دو دو اف 3 ايت ايكال كيلكو سوا او سي اكس ابارتيان ا ار tel que x plus 2 هاد اللي كاينه في المقام خاصو يكون بون ونكمل الجواب ديالي هنا. اذا هنا x موانز 1 سور x بلس 2 كي قلنا خاصها تكون سوبيريور ا 0 اي x بلس 2 ديفيرو ا 0 سا فو دير كو x ديفيرو ا موان 2 وعنجي اونكو عندنا بليكو اكس هنا اكثر من اكس اذا اوتوماتيكمون خاصنا ضروري طابلو تسين بوغ ديتيرميني دومين دو ديفينيسيون. الا ما كانش طابلو تسين ما يمكنناش نحدو مجموعة التعريف او بيان لونسومبل دو ديفينيسيون او بيان دي دو اف ديال لي فونكسيون غاسين كاري وفيها بليكو اكس. سي بيان. إذن هنا موا لانفيني بليس لانفيني دوا إتخ نيل هنا ناخدو إكس موان زان إكس بليس دو وهنا إكس موان زان سوغ إكس بليس دو سي بيان. بون هادي نيل منعدمة في أن وهادي في موان دو سي بيان. دونك موان دو ديال هنا وغنوقف ان ديال هادي مي هنا غنكمل. علاش غنوقف هنا؟ طونكو عندنا اكس ديفيرو موان دو اذا نون ديفيني بالنسبه للفونكسيون يعني جوج شريطات هنا كوم كوا راه هادي نون ديفيني كاغ اكس ديفيرو موان دو سي بيان. اذا غنحاول دابا شنو لي سين اللي سابقه اكس بوزيتيف اذا مي كنوصل لهاد زيرو كتولي تقلب الإشارة كتولي سالبة سي بيان بليس بليس إذا وصلت للزيرو غتولي غتولي موان سي بيان بليس عطيني بليس موان فوا بليس كتعطي موان موان في موان كتعطينا بليس سي بيان. وهكذا غنكون دابا ديتيرمينيت دومين دو ديفينيسيو ديال اف 3 اش كتساوي كنا توجور فين هو بليس كاينه هنا وكاينه هنا من بادي هذا من موال لانفيني ها هي فيغ حتى لين حتى الناقص جوج ها هي
ناقص جوج غير ناقص جوج بالبال راه كاينه جوج شريطات نون ديفيني دونك غيكون لانترفال اوفيرت اينيو نجي للزائد الثانيه منين باديه من واحد ها هو مي هنا فيرمي جيسكا بلوس لانفيني وهكذا غنكون ديتيرمينيت لونسومبل دي ديفينيسيو ديال لي فونكسيون بثلاثة البولينوم الغاسيونيل والغاسين كاري وشاك فونكسيون عطيت عليها تخوا اكزومبل.